السلام عليكم. اليوم غادي نخدمو جميع ان اكزومبل على ليتود دو فونكسيون. دونك ليكزومبل اللي اختاريت هو هذا. دونك f de x égale à 2x moins 1 moins 4 facteur de x moins 4. Alors la première question c'est déterminer d de f. Alors bien sûr d de f كلشي غادي يعرف يعطيها. Donc d de f x moins 4 doit être positif. Donc x appartenant à d de f est équivalente à x moins 4 doit être positif. يعني أن x doit être supérieur à 4. Donc d de f égale 4 plus l'infini. D'accord? Alors la deuxième question, c'est la limite en plus l'infini, puis étudier la branche infinie de C de f. يعني نحسبوا النهاية plus l'infini وغادي ندرسوا الفرع اللانهائي للمنحنى. Alors la limite en plus infini. La limite en plus infini de f de x, c'est la limite en plus l'infini de 2x moins 1 moins 4 racine de x moins 4. Alors bien sûr أول حاجة كنديرو هي كنحسبو مباشرة. Alors هنا إلا حسبناها تعطينا plus infini moins 1 donc c'est plus infini moins 4 donc c'est moins l'infini, c'est une forme indéterminée. Donc ملي كنلقى une fonction بحال هادي une fonction irrationnelle كنلقى forme indéterminée أول حاجة أنا خدامين في l'infini bien sûr كنحاول نعمل. دونك اول تقنيه اللي ممكن نستعمل كاين جوج تقنيات سواء التعميل سواء لو كونجوغي يعني المرافق. دونك دائما كنحاولوا نبداو بالتعميل لانه مختصر. دونك هنايا غتبقى ليا جوج هنايا سي موان 1 سور اكس هنا سي موان 4. الوغ باش نخرج اكس بيان سور غنكون هنا عملت لداخل باكس كاري سيتادير هنا غتجيني 1 على اكس هنا ناقص 4 على اكس كاري. داكوغ دونك عملت هنايا داخل لا راسين باكس كاري وخرجتها لا راسين دو اكس كاري سي اكس لان عندنا بلس انفيني. دونك انا عملت بها دونك بقى لينا هادشي. دونك سي بلس انفيني فوا 2 دونك سي بلس انفيني. داكوغ الوغ ابري دونك شنو قلنا 2 0 0 0 دونك سي 2 فوا بلس انفيني سي بلس انفيني. ابري سي لا برانش انفيني. قلنا فوقاش كيكون عندنا اون برانش انفيني الا كان عندي لانفيني في مجموعة التعريف لو دومين دو ديفينيسيون. هنا عندي بلس انفيني يعني لا برانش انفيني خصني نخدم هي هادي. الوغ ملي كنحسب بلس لانفيني ولا في موان لانفيني وكنلقى لانفيني هنا اول خطوة كنديرو سي دونك هنايا ليتود دو لا برانش انفيني. ليتود دو لا برانش انفيني قلنا اول خطوة اللي كنلقى النهاية في لانفيني سي لانفيني. اول خطوة كنقوم بها كنحسب la limite de f de x toujours plus infini de f de x sur x. bien sûr هنايا قلنا لك هنا عندي ax plus b oui ولكن عندي هذه tend vers l'infini دونك ميمكنليش نفكر انني نستنتج هذا c'est une asymptote oblique حيت هذه tend vers l'infini. دونك ما راح حتى شي حاجه. دونك اول حاجه غندير سي f de x sur x كنحسبوا الليميت ديال f de x sur x égale la limite de plus l'infini. donc هي عندي هنايا فاكتوريزي غنختزل باكس ولا حنا نكتبوها باش ما نزربوش. دونك x facteur de 2 moins 1 sur x moins 4 la racine de 1 sur x moins 4 sur x carré. donc غنختزلو باكس شنو غتبقى لنا سي la limite en plus infini donc 2 moins 1 sur x moins 4 racine de 1 sur x moins 4 sur x carré. donc شنو غتبقى لنا هذه 0 0 غتبقى لنا سي 2. دونك هذه هي اللي عندنا في لو كورس سميناها ا. دونك ملي كنحسبوا ليميت ديال اف دو اكس سور اكس وكنلقاوها ا الخطوه المواليه هي كنحسبوا ليميت ديال اف دو اكس موان ا اكس c'est-à-dire c'est la limite toujours en plus l'infini de f de x moins 2x. دونك الى عوضنا f de x شنو غتجينا غتبقى لنا عندي ديجا f de x راه فيها 2x دونك 2x وغنحيد 2x شنو غتبقى ليا لا ليميت بلس انفيني ديال موان 1 موان 4 لا راسين دو x موان 4. دونك فاش غنحسب لا ليميت بلس انفيني غتعطيني هي موان لانفيني. دونك هنا لقيت ا اللي هي 2 ما لقيتش بي ولا لقيت سي لانفيني. دونك هنايا اون دي دونك
C de f admet, donc C de f admet une branche parabolique. فرع جميل une branche parabolique de direction d'intijahه هو la droite direction, la droite d'équation, la droite y égale à x اللي هي y égale à 2x, ou bien sûr كنقولوا فين خدامين au voisinage de plus l'infini. Donc il y a l'étude de la branche infinie. Alors quelquefois في الوطني هو كيعطيك غير حسب la limite de f de x sur x, كيقول لك tu déduis. Par exemple إلا لقينا 0, là on peut déduire qu'il a une branche parabolique de direction l'axe OX. ولا لقينا l'infini, une branche parabolique de direction l'axe OY. Sinon كيعطيك مثلا tu calcules f de x sur x et f de x moins 2x. Donc يقول لك tu déduis. Donc tu vas déduire. Admet une branche parabolique de direction la droite y égale à 2x au voisinage de plus l'infini. Alors la question suivante, c'est la dérivabilité à droite de 4. Donc غادي نخدمو قابلية الاشتقاق الدالة على يمين 4. Donc c'est 3. Donc قابلية الاشتقاق ديما كنبداو من البداية. La limite في 4 plus ديما كنكتب أول حاجة اللي خصني نكتب هي f de x moins f de 4 sur x moins 4. D'accord? Donc c'est la limite quand x tend vers 4 plus. Alors f de x c'est 2x moins 1 moins 4 la racine de x moins 4. Alors f de 4 c'est كنحسبوها ممكن نرجع هنا كاع للسطر باش ما نغلطش ونحسب f لي 4. f لي 4 تعطيني 8 ناقص 1 دونك ناقص 4 في 0 دونك هي 7. دونك غتجيني موان 7 sur x moins 4. دونك هادي ضروري خص كلشي يعرف يكتبها غير كتعوض بشويه عليك. دونك égal la limite quand x tend vers 4 plus. alors x moins 4 هاد 7 هادي ولا ناقص 7 غنجيبها حدا العدد هذا نجمعها معاه. دونك سي غتجيني سي 2x moins 8 moins 4 la racine de x moins 4 égale la limite quand x tend vers 4 plus. Alors bien sûr إلا عوضتو راه غتلقاو toujours une forme indéterminée 0 sur 0. دونك في هذا المثال هذا ولا بالنسبة للتعابير اللي بحال هذا الشكل نحاولو نقسمو. سيتادير ناخد سي 2 هنا عندي 2 وندي 8 ممكن نعمل ب 2 غتجيني x moins 4. je divise par x moins 4 moins 4 la racine de x moins 4 sur x moins 4. d'accord. alors هادي غادي نختزلو غتبقى لي la limite quand x tend vers 4 plus غتبقى لي هنا 2 moins هنا la racine toujours تاعي خصكم تعرفوها la racine de grand x sur grand x c'est 1 sur la racine de grand x. هادي راه بزاف ديال الكلام ما كتبان ليهمش وهي راه كتساعدنا في الاختزال. دونك غتجيني moins 4 sur la racine de x moins 4. une fois كنوصل هنا غادي نحسب لا ليميت هادي غتعطيني 0 بلس مع لو موان. donc 4 sur 0 plus c'est plus infini مع le moins c'est moins l'infini. donc égal moins l'infini. donc je déduis f n'est pas dérivable à droite de 4. وبطبيعة الحال كنعطي l'interprétation géométrique اللي هو تأويل هندسي. donc l'interprétation géométrique c'est de f elle admet une demi-tangente verticale. alors عندي moins وعندي تما plus donc diriger demi-tangente verticale dirigée vers le bas au point. donc le point اللي خدامين حنا فيه هو 4 f ل 4 اللي هي 7. donc il y a l'étude de la dérivabilité.
الوغ معرفتش الملاحظه اللي بغيت نقول هنا فوالا. الوغ بالنسبه كنهضروا على لا طونجونت ولا لا دومي طونجونت غير الا كنا كنخدموا لا ديريفابيليتي. بالنسبه لي برونش انفيني ولا لي برونش بارابوليك اي لي اسيمبتوت الا كنا كنخدموا لا ليميت اون ان بوين ولا لا ليميت في l'infini. Alors la question suivante c'est f' et le tableau de variation. Donc f' et le tableau de variation, je crois ندير une autre ورقة باش نحتاجوها. Donc voilà. Alors f' de x. غادي نعاودو نكتبو f de x. f de x égale c'est 2x moins 1 moins 4 la racine de x moins 4. Alors f' de x, bien sûr هنا عندي c'est la somme, la différence المهم هي la somme. Donc غادي ندير هذا وهذا وهذا. Donc de 2x هي 2. هي moins 1 c'est 0. انا دائما ملي كيكون عندي لو برودوي كيكون عندي ان غيال كنحتفظ به. دونك moins 4 غادي نخليه وغادي ندير هذه غادي نكتبها هكذا باش تعقلوا عليها لان بزاف اللي كيخطئوا بها. عندي ملي كيكون عندي كاف بريم سي كاف بريم. هاد لو كا هذا كيعاود يتكتب في لو برودوي بيان سور. عندي لو برودوي دونك سي 4 لا راسين لا ديريفي ديال لا راسين. لا ديريفي د لا راسين هذاك الشيء خصو تعرفوه. دونك موان 4 لا ديريفي سي اكس. انا نعاود نذكر بها اكس موان 4 بريم سور 2 راسين دو اكس موان 4. alors racine de f prime c'est f prime sur 2 fois racine de f. هاد القواعد راه خصهم تكونوا عارفينهم شاربينهم. donc غتجيني 2 moins 4 sur 2 c'est 2 هادي c'est 1 donc 2 sur la racine de x moins 4. alors هادي هي f prime. مي باش نعطي لو طابلو دو فارياسيون راه خصني نبسط شويه الكتابه. donc عندي 2 je peux factoriser. après غادي نوحد المقام يعني شنو غتجيني هنا سي لا راسين دو x moins 4. هنا غادي نضرب في سي راسين دو x moins 4 moins 1. داكوغ. دونك هنايا حتى هنايا ما عندي كندير نعرف لو سي اونفا ماشي ما عندي كندير مي غيجيني صعيب شويه. جو بو ملتيبليي بار لو كونجوغي. الا كان هنا موا لو كونجوغي فيه بلس غادي يكون بوزيتيف ما يطرح حتى اشكال. دونك شنو غتعطيني سي ها المقام احتفظت به هنايا سي 2. دونك هنايا غادي نضرب في لو كونجوغي شنو غادي يبقى ليا سي اكس موان 4 هادي او كاري سي اكس موان 4 موان 1 او كاري ها هي وغنضرب في لو كونجوغي اللي هو راسين دو اكس موان 4 بلس 1 بون. دونك ضربت في لو كونجوغي الفوق انا حيدتو سي لا راسين او كاري دونك سي اكس موان 4 موان 1 او كاري ها هي ها هو لو كونجوغي. دونك هنايا شنو غتعطيني في الاخر غتعطيني 2 فاكتور دو اكس موان 5. دونك هادي سي ان بينوم اللي كنعرفو نحدو لو سين ديالو. هنا x moins 4 فاكتور لا راسين دو x moins 4 بلس 1. دونك هنايا عندي لو دينوميناتور راه هو بوزيتيف. هادي بوزيتيف هادي بوزيتيف هادي بوزيتيف ما طرح لي حتى اشكال كيبقى ليا لو سين هادي. دونك f prime de x égale à 0 il est équivalent ان x moins 5 égale à 0. دائما ملي كيكون عندي كسر égale à 0 il est équivalent a égale à 0. و bien sûr ممكن نزيد et b différent 0 بون باش ما تلفوش ممكن تحسبوا غير بهادي. دونك هنا équivalent x égale à 5 وكنعطيو لو طابلو دو فارياسيون ديالنا. طابلو دو فارياسيون هنا x هنايا دائما هنا كنكتب مجموعه التعريف ولا لونسومبل دو ديفينيسيون سي 4 بلس لانفيني. هنا f prime de x هنا كنكتب فين كتنعدم في 5 فوالا il s'annule en 5. alors هنا سي sous la forme ax plus b. ax plus b ديما كيكون هنا لو سين دو a à droite de 0 اللي هو انا عندي هي واحد بوزيتيف وهنا لو عكس لو سين دو a لو سين كونترير دو a اللي هو موان. دونك هنا il n'est pas dérivable en 4 ممكن ندير واحد الخط هكذا. et puis هنايا f de x donc هنايا il est décroissante puis il est croissante. هنا la limite plus l'infini لقينا plus l'infini. l'image de 4 لقيناها 7 ومن بعد ممكن نحسبوا l'image de 5. حسبنا 5 هنا 5 ناقص 4 هي 1 دونك غتجيني 10 ناقص 5 هي 5 دونك غتجينا هي 5 voilà. alors la question suivante هي étudier la convexité. alors ملي كنبغيو نديرو لا كونفكسيتي شنو هي لا كونفكسيتي؟ هي convexe ولا
concave. Donc là quand on a F seconde positif, pour étudier la convexité on a F seconde. Donc il a quand positif, C de F il est dirigé vers le haut, dima plus le fort. Négatif, la courbe il est dirigée vers le bas. Alors le point fin qu'à changer la convexité, par exemple كانت هكذا et puis رجعت غادي نربطوها puis رجعت هكذا par exemple. Alors هذا le point هذا هو le point d'inflexion. Donc هنايا كتكون F seconde il s'annule و il change de signe. هنا كانت plus وهنا رجعت moins ولا العكس تكون moins وترجع plus. Donc هنايا خصنا نحددو F seconde. Donc F prime de X égale. Alors هنا F prime bien sûr غادي نرجع اللي ساهل هو نرجع الأول علاقة لقيت، ما يمكنش نمشي لهاد التبسيط هذا، غادي يصعب عليا حساب F prime F seconde. ممكن نحسبوها مي غتاخدنا بلوس دو طون و بلوس d'effort. Donc غادي ناخد هادي 2 moins 2 sur la racine. Donc F prime égale 2 moins 2 sur la racine de X moins 4. D'accord? Alors F seconde de X, c'est un réel, donc c'est 0. Il y a 1 sur G. 1 sur G prime, c'est moins G prime sur G au carré. Alors il y a le alors le moins de la règle, il y a 2. Donc racine de X moins 4 prime sur racine de X moins 4 au carré, il y a X moins 4. Racine de X moins 4 prime شنو هي؟ دونك هذه غادي ممكن نديرو لها هكذا باش تسهل عليكم الحساب، وهذه غنديرو لها بريم ديالها سي X moins 4 prime يعني واحد على 2 fois la racine de X moins 4. داكوغ؟ دونك شنو غتعطيني 2 غنختزلو بها غتبقى ليا 1 sur X moins 4 facteur de la racine de X moins 4 اللي هي positif, strictement positif. Donc C de F il est convexe. Donc on a X 4 plus l'infini. F seconde de X il est positif. Bien sûr هي ما معرفاش هنايا كنكتبو la courbe اللي هي C de F. Donc il est dirigé vers le haut. Donc نعرفنا la courbe الشكل ديالها كي داير. Après c'est la dernière, l'avant-dernière, c'est la position relative de C de F, la droite Y égale à 2X. Donc 6, la position relative, je n'ai la position relative de C de F et la droite d'équation Y égale à 2X. La position relative, يعني شكون اللي الفوق وشكون اللي لتحت، واش هي C de F هي اللي فوق la droite ولا la droite اللي هي فوق C de F. Donc باش نعرفو كنديرو tout simplement F de X moins 2X، نحدو le signe ديالها. Alors f de x moins 2x, ça t'atteint c'est moins 1 moins 4 la racine de x moins 4 اللي هي négatif. يعني f de x صغر من هادي، يعني c de f اللي هو اللي كاين لتحت et au-dessous de la droite D. D'accord? Alors la dernière question c'est tracer c de f. Donc on va tracer la courbe de f. C'est ناخدو كاع هاد المعطيات اللي لقينا ونحاولوا. دونك هنا غنحتاج لو طابلو دو فارياسيون باش نرسمو باش تراسيو لا كورب. توجور خصنا لو طابلو دو فارياسيون. دونك غادي ناخد ان روبير، عندنا 4 دونك غادي نجي شويه لهنا، عندنا 7 عندنا 5. دونك دائما نبغي نرسم كناخد بعين الاعتبار القيم اللي عندي باش نعرف شنو غادي ناخد. Voilà, حنا خدينا un repère autonome. Donc 4. Donc غناخد 1 وهذا 2 3 4. Alors l'image de 4 c'est 7. Donc 1 2 3 4 5 6 7. Voilà. هذا هو le premier point اللي عندنا. شنو لقينا فيه؟ لقينا une demi-tangente dirigée vers le vertical, il y a dit dirigée vers le bas. Aïe. Puis maintenant 5, dit c'est 7. Maintenant 5. L'image de 5, il y a 5.
Alors عندنا لقينا أن شنو لقينا في الطابلو دو فارياسيون f prime s'annule en 5. Donc ملي كتكون كتانولا عندي une tangente qui est horizontale هي كنمثلها ضروري نمثلو هاد لي طونجونت. alors شنو عندنا اخر؟ alors كنظن هادشي اللي عندنا. alors عندنا y égale à 2x, c'est-à-dire 1 2 voilà, il passe par 0. عندنا la droite هادي عندنا c de f admet une branche parabolique par rapport à y égale à 2x. alors l'image de 1 c'est 2, l'image de 2 c'est 4. bon on a bien sûr là il passe 0 0 1 2 2 4 etc. donc si je trace la droite il y a alors il y a la droite d'équation y égale 2x, la droite d'équation y égale à 2x. voilà, من بعد كنرسموا لا كورب كنتبعوا مع لو طابلو دو فارياسيون اللي عندنا وعندنا il est convexe يعني il est dirigé vers le haut. donc la fonction كتجي من l'image 4 كتهبط 5 puis il monte vers plus l'infini. donc شنو غتجينا؟ كتجي من هنا كتجي لاصقه في لا دومي طونجونت كتدخل هنايا كذلك طونجونت هي هذه ما كيكونش بوينتو puis il monte vers plus l'infini de direction y d'ailleurs c de f. alors j'espère que vous avez fait هذا l'exemple ou à la prochaine vidéo Inch'Allah.